ئەسسالامۇ ئەلەيكۇم، ئالىيە سۇلتان تائام پىشۇرۇق سالونىدىكى بارلىق ئەزىزلەر. بۈگۈن سىلەرگە تونۇشتۇرماقچى بولغىنىمىز زىما موگۇ. ناھايىتىمۇ ياقتۇرۇپ يەيدىغان بىر خىل تائام تۈرى. بۇنىڭ ئۈچۈن كېتىدىغان ماتېرىياللار موگۇ، يەنى گۈمبە مەدەكتىن 400 گرام. بۇنى شۇ سوغۇق سۇغا چىلاپ، ئازراق تۇز سېلىۋېتىپ، 5-10 مىنۇت قويۇپ قويۇپ، ئانىڭدىن كېيىن پاكىز يۇغاندىن كېيىن سۈيىنى چىڭ سىقىۋېتىمىز. سۈيى يوق ھالەتكە كېلىشى كېرەك، خانىملار. ھە، ئۇنىڭدىن باشقا كېتىدىغان ماتېرىياللار ئۇۋاق قىزىلمۇچ ئۇنى، يەنى 辣椒粉. بۇنىڭدىن 5 گرام، ئاقمۇچتىن 5 گرام، زىرىدىن 5 گرام، كاۋاۋىچىن ئۇنىدىن 5 گرام، ئاق زىما، يەنى كۈنجۈتتىن مۇۋاپىق مىقداردا، تۇزدىن مۇۋاپىق مىقداردا. تۇزنىڭ گرام سانىنى بەرمەسلىكىمدىكى سەۋەب، مۇشۇنىڭ تېزىنى تېتىغىچىلىك ئارىلاشتۇرساق بولىدۇ. ئۇنىڭدىن باشقا ئۈچ تال تۇخۇم، 70 گرام قوناق كراخمالى، 70 گرام ئادەتتىكى ئۇن. مۇشۇ ماتېرىياللارنىڭ ھەممىسىنى تۆكۈپ، ئوبدان مىجىۋالىمىز. خانىم-قىزلار، مەن بايا تونۇشتۇرغان ماتېرىياللارنىڭ ھەممىسىنى تۆكتۈم. ئەگەر ئاچچىقراق يېيىشنى ياخشى كۆرسەڭلار، ئۇۋاق قىزىلمۇچتىن كۆپرەك سالساڭلار بولىدۇ. يەنە بىرەر قوشۇق ئارتۇق سالساڭلار بولىدۇ. ئەمدى مۇشۇ ماتېرىياللارنىڭ ھەممىسىنى ئوبدان مىجىپ، ئارىلاشتۇرۇپ، 15 مىنۇت ئەتراپىدا تەملەندۈرۈپ قويۇپ قويىمىز. خانىم-قىزلار، بايىقى ماتېرىياللارنى ئارىلاشتۇرۇپ بولغاندىن كېيىن، پۈتۈنلەي ئارىلاشتۇرۇپ بولغاندىن كېيىن مۇشۇ خىل ھالەتكە كېلىدۇ. مەن بۇنى 15 مىنۇت ئەتراپىدا تەملەندۈردۈم. قازانغا ئەمدى كۆپرەك ماي قۇيۇپ، قىزىغان ۋاقتىدا بىر تال، بىر تالدىن چۆكە بىلەن سېلىپ قىزارتىپ ئالىمىز. خانىم-قىزلار، قازىنىمىزدىكى مايمۇ قىزىپ قاپتۇ. ماينىڭ ئوتىنى سەل تۆۋەنلىتىپ، ئەمدى بايا بىز تەملەندۈرۈۋالغان مۇشۇ موگۇلىرىمىزنى سالىمىز، خانىملار. بىسمىللا. سالغان ۋاقىتتا چېچىلدۇرۇپ تۇرۇپ سېلىڭلار. ئوتۇڭلار بەك ئىتتىك بولۇپ كەتمىسۇن. ھەممىنى بىراقلا سالالماي، بىر نەچچە قېتىمغا بۆلۈپ سالساق بولىدۇ. مۇشۇ شەكىلدە سارغايتىپ پىشۇرۇپ ئېلىۋالىمىز. مانا خانىم-قىزلار، مۇشۇ ھالەتكە كەلگەن چاغدا سۈزۈۋالىمىز. بەك قاپقارا قارىداپ كەتمەيدۇ خانىملار، مېيىنى ئوبدان سۈزۈۋېلىپ ئالساق بولىدۇ. خانىم-قىزلار، مانا بۇ زىما موگۇلىرىمىز مانا شۇنداق چىرايلىق تەكشى قىزاردى. بەك تەملىك بوپتۇ. چوقۇم بىر ئائىلىدە سىناپ كۆرۈپ بېقىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. سىڭىشلىك بولسۇن خانىملار، بۈگۈنكى دەرسىم شۇ يەردە تامام.